دشمنو، مقابلي جا شوقينو، گڏهن جو خوني مقابلو شروع ٿيڻ وارو آهي. هن ۾ ٻه اوريجنل گڏهه آهن ۽ هڪڙو منهنجو گڏهه آهي، مجنون گڏهه. انهن جو پنهنجو پاڻ ۾ مقابلو ٿيندو. ائين نه ڇا؟ ادي لالو، ڳالهه گهٽ ڪر، اها ڄاري نه هڻ. حاضر رئيس حاضر، بابا مقابلو شروع ٿا ڪرايون. هن ۾ جيڪو به گڏهه کٽيندو. ان کي رئيس رب ڏنو پنهنجي ڪنوارن ڪنوارن هٿن سان 13 14 سالن وارن هٿن سان انعام ڏيندو. اري مان چوان ٿو لالو اها ديڳ نه ڪر مقابلو شروع ڪراء يار. حاضر رئيس مقابلو شروع ٿو ڪرايان. اري اري توب توب توب. لالڻ. ها ڇا آهي؟ هاڻي منهنجو ڀڄڻ ڏسجانء ته خبر پئي دنيا کي. تون ڪونهين نه؟ ها. مان سويل ڪانه پيو چوان. ڪهڙو؟ مان مولالو پهچي، منهنجو ڀڄڻ ڏسجانء. مان مولالو پهچي، منهنجو ڊڪڻ ڏسجانء. اري مان چوان ٿو لالو اها ديڳ نه ڪر مقابلو شروع ڪراء يار. شاباس مجنا شاباس، اها اٿئي برسيم جي طاقت. بس بس موندا چرا الله تو ڪر بابا. ياري واه واه ري لالو واه تو مقابلو کٽيو آهي ان جي ڪري توکي 2000 انعام آ تاري ٿي وڃي تاري واه لالو تون جي لي واه لالو واه واه ري لالو تون جي لي وڃ واه صفا ائين باهه ٻاريو پيو اچي يار. واه ري لالو واه کٽيو مون آ ڏوڪڙ وري توکي به ٿا ملن مونکي ڏيو مونکي ڏيو بيهه اچانء ٿو ڏوڪڙ کڻي. اڙي مجنا سوارن جي لاء ڏوڪڙ هوندا آهن گڏهن جي لاء نه. مان سوار هوس انعام مون کي مليو آ توکي ملندو گاهه گهر هلي ڏيانء ٿو. هل ڀلا ٺيڪ آ. واھ سبحان الله ڇا حسن آ ڇا جواني آ ڄڻ الله سائين ويهي ٺاهيو اٿئي صاحبان تنهنجي اڳيان ڪا ڳالهه ئي ڪونهي ادا اها به تنهنجي مهرباني اٿئي ها نه ته ائين اسان به پيا ڪيون ٺوڪجون ماشاءالله ماشاءالله ڏس جاڙا جاڙا ڀرون چيرويون اکيون ڀلوڙ نڪ، چپ ائين ڄڻ گلاب جون پکڙيون. ماشاءالله ماشاءالله. ڪهڙي پاسي کان ايندي ته مان انهي پاسي هڻان ٿي. مان ته چوان ٿو ته تو جهڙو پوري تر ۾ نه هوندو. ڪير آ؟ ڪير آ اها، جنهن جي لاء زمين ۽ آسمان کڻي هڪ ڪيو اٿئي، جيڪا مون کان به سن ۾ زور آ، ڪير آ اها؟ ويهه ويهه ته ٻڌايان ٿو نه ويهه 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 ته. اصل ڳالهه هيئن آ ته. ڪونه ٻڌندس تنهنجي ڳالهه. ٿوري ٻڌ ته سهي نه. بس نه ٻڌندس. اڄ کان پوء مون سان نه ملجانء. ٻڌ ڳالهه منهنجي ٻڌ چري هين ته ائين هلي ويندي آ. پهرين ان کي ڏس ته سهي نه جنهن جي تعريف ۾ مان خوبصورت جملا پيو چوان. اهو ٻڌي پوء ڀلي وڃ. ڪاوڙجي ته ڀلي ڪاوڙج. مون کي به پرواهه ناهي. پر اچ ڏس ته سهي نه پهرين. نه مان نه ٿورو ڏس ٿورو ڏس. نه نه. هي ڏس هي ڏس. ڏس کلين نه او اها اٿئي اها شيء. ائين کل کل ته ڪتل کارايان ڇيڙيء جي. ڪلهه ميڙي آيو آهيان ته کيسي ۾ آ ڪاڏي ويو؟ کيسو ڪاڏي ويو؟ منهنجو ٻچو جهنجهنو. ٿورڙو مون کي وڻندو آهي، هن جا انگل مون کي وڻندا آهن. ڪيڏو مون کي پيارو لڳندو آهي اهو ٻچو. ڪيڏو منهنجو پٽ ابا ابا. منهنجو ٻچڙو پٽڙو منهنجو جهنجهنو منهنجو ٻچڙو. ٻچڙو منهنجو جهنجهڻو ڪريان. ڀوتار ڇا ٿيو اٿئي؟ روئي روئي ڳوڙهن سان بالٽيون ڀري ڇڏيئي. ڪمدار، اهو جيڪو منهنجو پٽ جهنجهڻو آ نه، انهي جي ڪٻي ٿيڻ جي ڏک ۾ هي باتريون ڇا مان سڄو ڳوٺ ٻوري ڇڏيندس، ڳوٺ. ڀوتار صبر ڪر، صبر. ڪهڙو صبر ڪيان ڪمدار، منهنجو پٽ جيڪو جهجهرو آ نه ماڻهن ۾ ويهي ٿو سگهي نه جانورن ۾. ڀوتار ڪلهه به توهان وارو پٽ مينهن جي واڙي ۾ وڃي پيو ۽ اتي مينهن سمجهيو ته اسان جو پاڏو آ ۽ موقعي جو فائدو وٺندي وڃي مينهن جي ٿڻ ۾ وات وڌائين ۽ مينهن به سمجهيو ته منهنجو ٻچڙو آ پئي کير ڌارايائينس. بس ڀوتار پوء ته مينهن جو اصلي پاڏو سڄي رات بک تي ويٺو هو منهنجي دعا سان. ڪمدار هيڏو ڪو حڪيم هٿ ڪر جو منهنجي پٽ کي سڌو ڪري نه ته راڄن جا وڏيرا مون کي چوندا اهو ڪٻي جو پيء پيو ٿو وڃئي. ڀوتار مون کي ٻيو ته ڪو ڪونه ٿو سجهي. ها باقي پيارو پهلوان ريس کي سڌو ڪري سگهي ٿو. پيارو پهلوان؟ ها ڀوتار، جيڪي اڳ ۾ چار ڪٻا آيا ها نه. ها چار ڪٻا آيا ها جن کي پياري پهلوان ڪٻو ڪيو هو نه. ها ڀوتار، انهن کي ئي ته پياري پهلوان سڌو ڪيو هو. ها. ڀوتار اسان نه هلي تڏو بخشرائينداسين ته هو اسان کي معاف ڪري ڇڏيندو ۽ تنهنجي پٽ کي به سڌو ڪري ڇڏيندو منهنجي دعا سان. ادي ڪمداري جو پيارو پهلوان اسان سان ڪاوڙيل آ منهنجي پٽ کي سڌو ڪيئن ڪندو؟ عقل لڀي ڪونه پگهار وٺا وڏيرا پگهار وٺا. ڀوتار اسان سٻاجهڙا ماڻهو امن پسند آهيون. اسان هن تڏي تي ڪير هلي آيو اسان ته ان کي خون به بخشي ڇڏيندا آهيون. هي ته صرف پهلوان جي گهر ۾ گهڙيو آ. ڪمدار جي اها ڳالهه آ اهو تڏو کڻ ته هلي بشڪرايون. جيڪو حڪم اوهان جو ڀوتار. مطلب ته هاڻي تون گڏهه گاڏو وهائيندين. ها مجنان مون اهو فيصلو ڪيو آ ته مان پنهنجو گڏهه گاڏو هلائي حلال جي روزي ڪمائيندس. هاڻي هي جيڪو منهنجو خوبصورت پٽ سهڻو گڏهه آ نه مان انهي جي ڪمائي کائيندس. اڇا هاڻي تون گڏهن جي ڪمائي کائيندين. ماڻهو ته الائي ڪهڙيون ڪهڙيون ڪمايون ٿا کائن، مان به وري گڏهه گاڏي جي ڪمائي ٿو ڪيان، مزوري ٿو ڪيان. اسان ٻئي ڀائر يعني مان ۽ منهنجو گڏهه ڏينهن رات محنت ڪري ڏوڪڙ ڪمائينداسين. انهن ڏوڪڙن مان مان شادي ڪندس ۽ وقت مليو نه ته مان پنهنجي گڏهه جي به شادي ڪرائيندوسانء. گڏهه جي شادي ڪرائيندين؟ چريو ٿيو آ الائي ڇا. ٻڌو وا. جيڪي ٻڌو ٿا، هاڻي هي گڏهن جي به ڪڏهن شادي ٿي؟ ڏسجانء مجنا، ڪيئن ٿي منهنجي گڏهه جي شادي ٿئي. توکي به دعوت ڏيندس، منهنجي گڏهه جو اچي ڀت کائجانء. پر هڪڙي ڳالهه ته ٻڌاء، تون نه گڏهه گاڏو هلائي پنهنجو روزگار ٺاهيو آ، پوء مان ڇا ڳوٺ ۾ پاڇا ميڙيندس ڇا؟ ها مجنا، اها ڳالهه آهي، ڀلي ٿورو سوچان. سوچ، سوچ، جلدي سوچ. ها، سوچي ڇڏيم. مان ٿيندس گڏهه گاڏي جو ڊرائيور، تون ٿيندين منهنجو ڪلينڊر. ويهڙي وا، گڏهه گاڏو آ ڪا بس ٿوري آ جو ان جو ڪلينڊر ٿيندس. اڙي مجنا، ان سان دنيا وارن کي خبر پوندي ته لالو جي گڏهه گاڏي تي ڪلينڊر رکيل آ باقاعدو. لالو، رواج واهه جو ڪڍيو اٿئي. پر ٻڌ، ڪلينڊر ٿبو ته ان کي ڪم ڪهڙو ڪرڻو پوندو؟ تنهنجو ڪم آ مسافرن کان ڀاڙو ڪرايو وٺڻ، گڏهه جي صفائي ڪرڻ، هن کي وينجارڻ، هن کي تيل سرمو ڪرڻ، هن کي ڦڻي ڏيڻ، هن کي ڀلا ڀلا ڪپڙا پائڻ، وڏي وڏي خدمت ڪرڻ. اڙي ٺيڪ آ، نه کپي مون کي تنهنجو گڏهه گاڏو، هل مان توسان نه ٿو ڳالهايان. گڏهه ڄاڻ، تون ڄاڻ، ٻئي ڀائر خوش هجو، مون سان نه ڳالهائجانء پوء. هونء ته ڀل ٿي. پهلوان جو دروازو کڙڪاء يار، گرمي به ڏاڍي آ. ايندو ايندو ستو پيو هوندو سڄو ڏينهن ٿو ملهه وڌي. آيو آيو. سلام عليڪم پهلوان. وعليڪم سلام ريس توهان هتي خير آ نه بابا. ها يار پهلوان مان تو ڏي هلي آيو آهيان. ريس جو مقصد آ ته توکان تڏو بخشرائڻ آيو آ. يار پهلوان، جيڪو منهنجو پٽ آ جنجهڻو، انهي جيڪا غلطي ڪئي انهي کي ته سزا ملي يار، پر تنهن هوندي به مان توکان تڏو بچ ڪرائڻ آيو آهيان يار پهلوان، اري ڪمدار تڏو وڇا، وارو ڪر. پهلوان، کجيء جو تڏو ڪونه مليو، رئيس توکان پلاسٽڪ جو تڏو بچ ڪرائڻ آيو آهي. وڇا. هاڻي اها شروعات ٿي آ نه، اهو سڄو سال ڪمدار اهو توکي اها تئونري تڏا هٿ ۾ هوندا ۽ وڏيرو تنهنجي اڳيان اهي پيا ماڻهن کان بشڪائيندا يا اهڙو پٽ نڀاڳو مليو آ، مان ڇا ٿو ڪري سگهان. ادا ويهه ويهه پنوار ويهه، تون اسان کي نه ڏس ويهه يار، جان ڇڏاء يار بس اسان کي ٻيا به ڪم آهن ويهه ادا ويهه. وري ٻني تي وڃڻو آ ڪمدار ٻيو ٿيو. بسم الله هاڻي مسئلو اهو آهي ته حال احوال باقي ڪيون ٿا ٿورو مان ساهه کڻان پري کان آيا آهيون يار. پرڌان تو بشڪ مون کي ڪيو يا نه اها ڳالهه ٻڌاء. ريس مون بشڪ ڪيو منهنجي پيء ڏاڏي بشڪ ڪيو منهنجي پوڙهين توکي بشڪ ڪيو. پوڙهين کي ڇڏ اهي اسان جون پنهنجون آهن ٻي ڳالهه ڪر ها. ڪمدار ڏي وال ڀلا ڪنهن جي ڪراڙي گذاري ويا. اڙي هيڏي ڪير ڪونه گذاريو آ، ريس مون کان تڏو بشڪرائڻ آيو آ، تون سمجهين ٿو ته ڪا اسان جي پوڙهي گذاري وئي آ. ڀوتار هروڀرو اسان جو ٽائيم پيا ٿا توهان ضايع ڪيو. ها هل هل ٽر آندا وڏا. يار پروانه دل ۾ نه ڪجان يار، منهنجي ڳوٺ جا اهي ماڻهو جيڪي آهن چارا اٻوجهه آهن، تون ناراض نه ٿي. هاڻي مقصد جي ڳالهه پروانه اها آهي، گهڻا ڏينهن ٿي ويا آهن، هاڻي منهنجو پٽ جيڪو جنجهڻو آ نه، انهي کي هاڻي سڌو ڪر يار. ٺيڪ آ ريس، سڀاڻي پنهنجي جنجهڻ کي منهنجي اکاڙي تي موڪلجانء، ٻه ٽي لٺيون هڻي سڌو ڪري ڇڏندوسانس. چڱو پهلوان، هاڻي اسان هلون ٿا. ريس، ويهو، لسي جام پئي آ. وعدو ڪر پهلوان، کڻي آ لسي يار. پر ريس، چاڄيء ۾ ٻلو منهن وجهي ويو آ، چئين ته کڻي چان. آهي ٻلو منهن هڻي ويو. ڏاڍا گهر ۾ پهلوان ٻلا اٿو ٻيو، مون کي خبر هجي ها توهان جي گهر ۾ ٻلا آهن ته مان وري ٻئي ڏينهن تي اچان ها. ڪا ڳالهه ڪانهي، پنهنجو آهين يار. ٿوري اوڀر ٿي ويندي بابا. اوي ڪمدار، عقل لڀي ڪونه پگهار وڌا، تڏو ويڙهه يار. ويڙهه. وا لالو وا تنهنجي لئه. وا لالو وا تنهنجي لئه. ٻيهر خزانا کڻي خوشين جا آيو آهي هر ڪو ماڻهو ائين ٿو چئي هاء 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 هاء. وا لالو وا تنهنجي لئه. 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 ٻيهر خزانا کڻي خوشين جا آيو آهي هر ڪو ماڻهو ائين ٿو چئي او لالو. ڇا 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 يار ڪمال پيا ٿا ڪيو ڙي روزي جي ٽائيم تي به ننڊ ڪرڻ نه ڏجو. اڙي منهنجو ڪمند ڪٿي آ؟ اڙي تنهنجو ڪمند پويون پيو اڳيون ٿوري آ جو پڇين ٿو. لالو پويان ڪمند ته ڪونهي. ها اڙي ڇا ڪمند ڪاڏي ويو ڪاڏي ويو؟ اڙي هيء ته کنڊ آ کنڊ. اڙي پوء ته صحيح ڳالهه آ نه ڪمند مان کنڊ ٺهندي آ ڪو چريي ڌاتوري مان ٿوري ٺهندي آ. اڙي اها ته شگر مل ۾ ڪمند مان ٺهندي آ تو واري گڏهه گاڏي موڙي ڪاٿي ٺهي آ؟ اڙي پوء شگر مل ڇا آهي مشن آ نه ها پوء مشن مان کنڊ ٺهي نه. ها ها کنڊ ڪيئن ٺهي مشين مان نه پوء منهنجو گڏهه گاڏو هليو ان ۾ کنڊ ٺهي وئي. ها يار هي ته ڪمال ٿي ويو. ها يار ائين آهي. لالو هي کنڊ منهنجي آ. تنهنجي چاچي جي بادشاهي آ جو کنڊ تنهنجي آ باقي هن وارو ڪم ته ڪاڏي ويو. لالو مون پنهنجي هٿن سان کنڊ تنهنجي گاڏي ۾ رکي آ. اڙي بنا اجازت جي ڪنهن جي گاڏي ۾ سامان رکڻ غلط آ. هاڻ ٻڌ، گاڏو جنهن جو، کنڊ به انهي جي. تون ننڊ پيو هئين، انهيء ڪري مان پنهنجي کنڊ رکي. مان پنهنجي کنڊ کڻان ٿو. کنڊ الائي ڪيئن ٿو کڻي. کنڊ منهنجي ڪم دمو ٺهيل آ. منهنجي آ کنڊ تنهنجي آ. ڇا جهڙي تنهنجي ڪم دا. منهنجي آ. تنهنجي آ. منهنجي ڪم دمو ٺهيل آ. ڇا جهڙي تنهنجي آ. شابس ٿي، عقل وڏو اٿئي. هاڻي سين ڪم ته مان ٿي کنڊ ٺهي. هاڻي هڪڙي ڳالهه ته مون کي ٻڌاء. کنڊ ڪمند مان نه ٺهندي آهي باقي کٻڙ مان ٺهندي آهي ڇا؟ اڙي جي ايترو عقل هجئي ها نه، هن مهل شادي ڪيو ٻٽن پٽن جو پيء لڳو پيو نه ويٺو هجين ها کٽ تي ويٺو کنگهين ها. شادي نه ڪندين ته باقي پٽ وڻن مان ڪرندا آهن ڇا؟ ڏسجانء مجنا، ڌام ڌوم سان شادي ڪندس، پوء هڪڙو، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، ڏهه، 11، 12 پٽ توکي ڄڻي ڏيکاريندس، پورا 12 پٽ. ۽ پوء منهنجا 12 ئي پٽ توکي چوندا، ماما مجنا، اسان کي شيء وٺي ڏي، پوء تون ڇا ڪندين؟ نه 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 نه، 12 پٽ ايترا، ايترن کي شيء وٺي ڏيان سڃو ٿي وڃان، ڇورن کي تو کٻڙ مان ڏيلهو پٽي کائين، خرچ ٿا ڪرائين. اڄ هيڏي مجنا ڳالهه ٻڌ، ڪمان مان نڪتل تير واپس ٿي سگهي ٿو، پر منهنجي زبان مان نڪتل ڳالهه واپس نٿي ٿي سگهي. پورا 12 پٽ ڄڻيندس، 12 پٽ، ڪرڪيٽ جي ٽيم ٺاهيندس، چڙيا. پوء 13 ڇو نٿو ڄڻين؟ امپائر باقي پنهين ٿيندو ڇا؟ اڙي هيڏي ڳالهه ٻڌ، گاڏي کي وهنجاريئي، بي زباني گاڏي کي، جيڪو ڳالهائي به نه ٿو سگهي. پاڻ کي به وهنجار، گڏهه کي به وهنجار، ٻئي ڀائر نلڪي تي ڇو نه ٿا وهنجو؟ مجنا هڪڙي ڳالهه ٻڌايان، مان وهنجان ٿو نه ته مان سڄو آلو ٿي ٿو وڃان، بس ان ڪري وهنجان ئي ڪونه ٿو. ها پوء ٻڌ هيئن ڪر نه، پلاسڪٽ واري ٿيلهيء ۾ پاڻ کي ٻوريء وانگر ٻڌي ۽ للڪ جي هيٺان ويهي رهو. سڄو ڏينهن نلڪو هلاء، اڇل به آلو ڪونه ٿيندي. ماسي! ڇو ٿو روئين؟ ماء مري وئي اٿئي ڇا؟ ماسي! امان ته ننڍڙي هوندي مري وئي. پوء پڻهين مري ويو آهي ڇا جو روئين ٿو؟ ماسي! مان چئن سالن جو هوس نه ته بابو گذاري ويو. ڀاء ڀيڻ مري ويا اٿئي ڇا جو روئين ٿو؟ ڀاء ڀيڻ ته هئي ئي ڪونه. پڪ زال موئي هوندئي. زال ته شاديء جي رات موئي. مئا، سڀني کي ماري هتي آيو هين، پر روئين ڇا لاء ٿو؟ مان تنهنجي پٽ لالوء جي گڏهه گاڏي تي ٽي ٽي ويون رکيون هيون. ٻه ٽي ويون ڀڃي ڇڏي، باقي هيء ٽي وي بچائي اٿس. منهنجي پٽ تنهنجون ٻه ٽي ويون ڀڃي ڇڏيون؟ ها ماسي. ڪيئن؟ او ماسي، او هيئن. شاباس پٽ. ماسي منهنجون ٽي ٽي ويون. منهنجون ٽي ٽي ويون. هي ته منهنجي پٽ کان به چٽ نڪتو. گلڻ. جي پهلوان. ابا منهنجو اٽو پئجي ويو. ها بيٺل آ. ڪٿي آ؟ هي پيو اٿو. هاڻي رڳو گڏهه گاڏو اچي ته کڻايان. اڙي پهلوان السلام عليڪم. وعليڪم السلام لالو خير آ؟ خوش آ ڇا ڪو چڱو ڀلو ٿپا ڪجھ؟ ها ها مان خوش لڳو پيو آ خير خيريت لڳي پئي آ. ڀلا ڪو ڪم ڪار. هاء هاء اڙي مون کي اٽو کڻائڻو آ. اٽو؟ رک ڀلا گڏ گاڏي تي کڻي هلون گهر. پر ٻڌ. اٽو خالي کڻندين ته 30 رپيا وٺندوسانء، تون چڙهندين ته 90 رپيا. وارو ڪر پهلوان دير نه ڪر، پپو يار تنگ نه ڪر. همٿ مردا مدد خدا وارو ڪر. اڙي اڙي پهلوان ماڻي ٻانهن ۾ ساهه ڪونه اٿئي. اڙي بيهي ته. مار پئي تو واري گڏهه کي، بيهي ڇو نه ٿو هڪڙي جڳهه تي. بي بي پهلوان آئون پنهنجي گڏهه کان پڇان، ائين تڪڙو تڪڙو ٿو نڪري، ها ڪاٿي چچڙا ته ڪونه چنبڙيا اٿس، پڇانس. اڙي منهنجا ٻچا، منهنجا پٽ بازيگر، ڀلا پهلوان سان ڪا دشمني ٿئي يا پهلوان جي وڏن تو جي وڏن کي ڀتر هنيا ها، چڪر ڪهڙو آ تان سان، هني بار ڇونه ٿو ڪرين، ترڪي هليو ٿو هلين، ڇا وچلا، ها؟ اڇا اڇا اها ڳالهه آ، ها مان سمجهي ويس. ڏڪ نه پٽ ڏڪ نه، پهلوان ايڏو معتبر ٿورئي آ، رڳو چئي ٿو منهنجو بار کڻي. ها اڇا اها ڳالهه آ، مان چوانس ٿو چوانس ٿو چوانس ٿو، وڏي غلطي ٿو ڪري، چوانس ٿو. پهلوان هي جيڪو منهنجو گڏهه آ نه، چئي ٿو پهلوان کي چئو ته پنهنجون مڇون هلڪيون ڪرائي، مڇن کان لهرائي ٿو. ٺيڪ آ هاڻي مان هلانء ٿو با. تياري پڪڙيان باقي ائين ڪم ڪونه ٿيندو. نه ٿو وٺي چوڻ منهنجو گڏ ته مان ڇا ڪيان. ڪمال آ اسان جون مڇون گڏهه کي به ڪونه ٿيون وڻن. اڳي ته ماڻهو اسان کي ڏسي واٽون مٽائي ويندا هاڻي گڏهه وٽائي ٿا وڃن. يار پلوان ڪر ڪا پاڻ مڙسي. پنهنجي مڙسي پاڻ ڪيون باقي. وا لالو وا تنهنجي لئي. بلي بلي. وا لالو وا تنهنجي لئي. اڙي لش پش. ٻيهر خزانا کڻي خوشين جا آيو آهي، هر ڪو ماڻهو ائين ٿو چئي، هاء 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 هاء. وا لالو وا تنهنجي لئي. هاڻي وا لالو. وا لالو وا تنهنجي لئي. اڙي وا مست. وا لالو.